پچھلے سال ایں مجلس موجود ہن، قبریں ونڄ ستے ہن، مومل مخصوص حاجی فقیر عمراݨی ساݙے بزرگ ہن، ہر مجلس دی زینت ہن، رفع درجات۔ ہک ݙو اعلان ہن، 8، 9، 10 ہاڑ محلہ کالا خان مجلس ہوسی، سامݨے اشتہار لڳے کھڑے ہن۔ کافی مولا دے مداح خان ذکر کریسن۔ 21 ذی القعدہ کوں ملک محمد اکبر دے مکان دے اتے، 22، 23 ذی القعدہ بارگاہ رضویہ، 8 ذی الحج کوں بارگاہ سجادیہ مان ہمدانی وچ۔ ٻئے وی کافی اعلان ہن، بعد وچ کیتے ویسن۔ ہݨ تہاݙے سامݨے ادیب الذاکرین، ذاکر البیت، پیارا بھائی علی عباس بلوچ ذکر کرݨ پئن۔ ہݨے فوراً بعد بحر المصائب آغا خاور عباس قمی بکھر آلے، ہݨے فوراً بعد ذاکر سید جوہر عباس مظفر گڑھ آلے، قاری القصائد نہید عباس جاگ پہنچ ڳئے ہن، منبر تے آندے پئے ہن۔ ہݨے فوراً بعد آغا علی حسین شاہ صاحب بکھر پڑھ، جیڑھے مومنین مومنات گھراں وچ ٻیٹھے ہن، ٻاہر روڈ تے مومن کھڑے ہن، مہربانی کر کے امام بارک تشریف گھن آون۔ انہیں ݙو تریں دے بعد نہید عباس جاگ پڑھسن، ہݨے فوراً بعد آغا علی حسین شاہ صاحب بکھر پہنچے ٻیٹھے ہن، ذکر کریسن۔ نعرۂ حیدری۔ دست دعا برائے حجت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ اللہم صل علی محمد و آل محمد۔ مل کے بآواز بلند صلوات۔ یا رسول اللہ۔ یا رسول اللہ۔ ٹائم اتنا ہے۔ حیدری۔ دعا ہے مالک کائنات تمام مومنین دا اس مقدس مقام تے ٹرݨا عبادت شمار فرماوے۔ جتنے قدم چل کے آئے ہو، ہک ہک قدم دے بدلے مولا کربلا و شام دی زواری نصیب فرماوے۔ سیدزادے دا مالک پرخلوص اہتمام قبول فرماوے۔ مالک سیدزادے کوں عرشاں دے بخت لاوے۔ زبان اچ مولا مزید تاثیر عطا فرماوے۔ جتنے وطن دے ذاکر ہن، سارے بانی دی حیثیت اچ حاضر۔ کوئی زیادہ دیر تہاکوں زحمت نہیں ݙیوݨی۔ ذاکرین ٻہوں تشریف فرما ہن، اتھاں نہیں تے ڈیرے تے ٻیٹھن۔ میکوں ایویں تھوڑی جہیں حاضری دا حکم ملے۔ اجازت ہے نوکری شروع کراں بابا؟ جتنا تہاݙے اذہان دے وچ 14 دی عظمت بلند ہے، اتنا اچی صلوات پڑھو سا۔ ذکر دی قبولیت واسطے وت وی صلوات دی تلاوت فرماؤ۔ بسم اللہ۔ جتنا عزاداراں نے میں حقیر دے ذمے دعائیں لائیاں، مولا مستجاب فرماوے۔ بیماراں کوں مولا صحت عطا فرماوے۔ بے اولاداں کوں مولا اولاد عطا فرماوے۔ اجازت ہے نوکری شروع کیتی جائے؟ جیندی نخل زندگانی دے ثمر حسن و حسین۔ میں ہک سیکنڈ he ضائع نہیں کیتا، میں جلدی جلدی قصیدہ پڑھنا چاہنداں۔ بھائی جان، توجہ کرے سنیا دے مولا۔ جیندی نخل زندگانی دے ثمر حسن و حسین، جیندی جرات دے گواہ خندق، احد، بدر و حنین۔ سلام ہے یار تساں۔ بسم اللہ کرے۔ جیندی جرات دے گواہ خندق، احد، بدر و حنین۔ وت سݨو، جیندی جرات دے گواہ خندق، احد، بدر و حنین۔ ہݨ لفظاں تے توجہ کریسو۔ جیڑھا کھنڈرے، لفظ کھنڈرے سرائیکی دا لفظ ہے، جیڑھا کھنڈرے تاں دو عالم دیاں حداں تئیں چھا ونڄے، جیڑھا سمٹے تاں فقط نقطے دے اندر آ ونڄے۔ کیا بات ہے یار تہاݙی۔ بسم اللہ۔ جیڑھا سمٹے تاں فقط نکتے دے اندر آ ونڄے۔ ڳل اڳلی ہے سݨݨ دی، وطن آلے قدر کریسو۔ جیڑھا سمٹے تاں فقط نکتے دے اندر آ ونڄے۔ جیندے گھر دی، وت سݨو، جیندے گھر دی خاک روبی سیدہ زہرا کرے، بھلا اے جہیں سردار دی تعریف کوئی کیا کرے۔ سبحان اللہ۔ بھئی انہاں لوکاں واسطے نوید ہے، خوشی دی خبر ہے جو خوش ہو جاؤ جیڑھے علی کوں اتھوں چاہندے ہو۔ جیڑھا سوچیندا ودے، او اڄ وی شیطان ہے، کل وی شیطان ہا، شیطان رہسی۔ تے خصوصاً بس میں ہݨ قصیدہ سݨاواں۔ بھائی جان، چند لوگ آہدن جو اساں علی کوں چھوڑ ݙتا ہے، علی ولی اللہ کوں چھوڑ کے، بسم اللہ۔ جی بسم اللہ۔ علی کوں چھوڑ ݙتا ہے اساں، علی ولی اللہ کوں چھوڑ کے۔ میں کہاں کملیو، تساں نہیں چھوڑیا، علی تہاکوں چھوڑ ݙتا ہے۔ اس بندے دا رہ کیا ونڄے بابا جی پلے دے وچ، جیکوں علی چھوڑ ݙیوے۔ تو قصیدہ میں بالکل بھائی جان نواں جیہاں قصیدہ، اساݙی دھرتی دے راجن پور دے ذاکر ہن عابد حسین کھچی صاحب، انہاں دا لکھیا ہویا قصیدہ ہے، تہاݙیاں جھولیاں دے حوالے کرݨا چاہندا ہاں۔ اجازت ہے، پڑھوں چا بابا؟ بسم اللہ، رل کے سوہݨی صلوات پڑھو۔ ڳل ہے جو جیندا علی نال واسطہ ہے۔ میکوں بزرگاں دا ہک لفظ یاد آ ڳئے، بزرگ فرمیندے رہندے ہن، ٹپݨا دریا وٹ ملاح نال، بغض علی دا تے خواہش جنت دی۔ بسم اللہ۔ بس میݙے قصیدے دا مقصد ہی ایہا ڳل ہے۔ اجازت تساں بزرگاں دی ہووے، میں قصیدہ تہاݙیاں جھولیاں دے حوالے کرنا۔ ہم کرے دوزخ، کرے دوزخ۔ بس سݨسو نیاز مولا، دعا وی میݙے حق ضرور کریسو۔ الحمدللہ بزرگ چہرے تشریف فرما ہن سئیں۔ کرے دوزخ دی او تیاری ہے، جئیں علی دی ولا وساری ہے۔ واہ، واہ، واہ۔ سلام ہے بھائی، بسم اللہ کرو۔ بڑی زندگی ہو میرا ویر، مالک سلامت رکھے۔ کرے دوزخ دی او تیاری ہے، جئیں علی دی ولا وساری، سرائیکی دا لفظ ہے، وساری ہے، بھلائی ہے۔ بس سݨو نیاز مولا، کرے دوزخ دی او تیاری ہے، جئیں علی دی ولا وساری ہے۔ کرے دوزخ۔ بھائی جان، میں او قصیدہ شروع کیتے، ݙیکھݨا چاہنداں وطن تے کتنا دعا ملدی ہے۔ ایمان نال ݙسیندا پیاں، پہلی دفعہ اسے مقام تے پڑھدا پیاں۔ اگر تساں وطن والے دعا کیتی تاں کہیں ٻئی جا تے پڑھساں، نہ تے چھوڑ ݙیساں۔ دعا کریسو، فرد ثانی سݨنا۔ علی دی ولا وساری ہے، کرے دو، سݨو، سݨو۔ تیاری ہے، جئیں علی دی ولا وساری ہے۔ او بسم اللہ۔ سید زادے دی آمد تے رک ڳیاں، سارے رل کے صلوات دی تلاوت فرماؤ۔ میری خوش قسمتی، بابا جی دعا دے وچ شامل ہو ڳئے۔ سائیں، وقت بالکل تھوڑا ہے، میں قصیدہ علی بادشاہ دی ولایت دا شروع کیتی کھڑاں۔ سر چاؤ بھئی، میں فرد ثانی وی پڑھداں۔ کرے دوزخ دی او تیاری ہے، جئیں علی، سݨی، ولا وساری ہے، بھاویں جیݙا وی او غنی ہووے، بھاویں سرور دے نال یاری ہے۔ تہاݙی زندگی ہووے۔ یا علی، یا علی۔ جݙاں دی کائنات بݨی ہے، بلکہ اس توں وی پہلے، دو شخصیت نے، دو بندیاں نے علی کوں سوچیا ہے۔ ہک شیطان، ݙوجھا ملاں۔ ہیں؟ آپ وی اپݨی جنت مکائی ودے، آخرت مکائی ودے، لوکاں کوں وی خراب کریندا ودے۔ شالا ککھ نہ رہس۔ بھائی جان، شعر پیا پڑھداں، جیڑھے علی کوں سوچیندے ودن۔ حلالیو موالیو، آؤ میں ݙساواں علی کتنی عظمت دا مالک ہے، علی دے پتر کتنی عظمت دے مالک ہن۔ سر چا سݨیا دے مولا، مولوی جی علی کوں نہیں سمجھا۔ شاہ جی دعا کرنا۔ علی کوں نہیں، سݨی، سمجھا، تیں حدیث نبی کوں نہیں سمجھا، تیں حدیث، سر چو، نہیں سمجھا، نویں حج دے ثواب توں ودھ ڳئی ایندے ٻچڑے دی ہک زواری۔ آباد رہو بھائی۔ حیدری۔ یا علی، یا علی۔ بھائی جان، ٻہوں پڑھی کھڑاں۔ بھائی جان، اوکھی سرائیکی تے اوکھے لفظ۔ جیڑھے قدردان لوگ ٻیٹھے ہو۔ بھائی جان، تساں وت پڑھݨ دا تو میرا دل ہے میں ہک ݙو شعر سݨا۔ اچھا، وت پڑھداں۔ مولوی جی علی کوں نہیں سمجھا، تیں حدیث نبی کوں نہیں سمجھا، نویں حج دے ثواب، جیڑھے زوار ٻیٹھے، ودھ ڳئے ایندے ٻچڑے دی ہک زواری۔ مالک سلامت رکھے۔ لبیک یا بسم اللہ۔ حیدری۔ یا علی، یا علی۔ اڳلا شعر پڑھاں چا؟ صرف ݙو شعر ہے، میں بند ہکو پڑھݨے۔ سیدزادے کوں وی جلدی تے ذاکراں کوں وی جلدی، اے ہمیشہ ہوندی ہے پئی۔ سر چا سݨیا دے مولا، ݙسائے، میں پہلے وی ݙسائے جو اس علی دی عظمت اساں کیا بلند کرݨی ہے، اساں کیا اس علی دی عظمت بیان کرݨی ہے۔ جیندے گھر دی ٻہاری سیدہ ݙیوے۔ سر چا سݨیا دے مولا، شعر پیا پڑھداں، توجہ کرنا، جنہاں میری رباعی تے توجہ نہیں کیتی، او انہاں لفظاں تے توجہ کر کے پیا آہداں۔ جیندے گھر دا نبی طواف کرے، جیندی نعلین سائن صاف کرے۔ ہائے، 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 ہائے۔ کیا بات ہے یار، تہاݙی زندگی ہووے۔ سر چا سݨیا دے مولا، جیندے گھر دا نبی طواف کرے، جیندی نعلین سائن صاف کرے، جیندی جنت نما حویلی وچ ݙیوے جبریل آ ٻہاری۔ سائیں بسم اللہ۔ آباد رہو یار، وسدے رہو۔ بس آخری شعر، اس توں بعد ہکو بند۔ دعاواں میرے حق وچ ہو ڳیاں، حصے دی دعا مل ڳئی۔ سیدزادہ تشریف فرما ہن۔ اے ابو جہل، اس دے اتے خدا لعنت کرے۔ اے علی کوں سرمہ پواوݨ آیا ہا۔ او ایہو جیہاں سٹ لڳی جو لوگ آہدے ہن، ٹردا اپݨے بنے تے ہا، لوگ آہدے ہن، ساݙی برسین لتاڑی ویندا۔ ہائے ہائے، امیر افضل راکٹ دے جملے۔ سائیں، مولا درجات، یقیناً درجات بلند ہن، مولا مزید درجات بلند فرماوے۔ جݙاں اے ولیا آندا ہا، منہ پھریا ہویا، چند بندے اڳوں آ ڳئے۔ چاچا ابو جہل، کن پیا ویندیں؟ آ ہک ٻچہ ڄمیا ہے، ڄل کے سرمہ پوا، سرمہ پوا، سرمہ پوا۔ جیڑھے ویلے سرمے دا نام ہے، سرمے دانی تے اتھائیں رہ ڳئی ہے نا۔ سرمے دا نام ہے جو سرمہ پڑھا، سرمہ پوا۔ اے انہاں بندیاں دے پاسے ݙیکھ کے ہتھ بنھ کے کھڑا آہدے، توبہ، توبہ۔ مالک سلامت۔ تہاݙیاں زندگیاں دراز ہوون۔ مولا کسے کمینے دا محتاج نہ کرے۔ میݙے حصے دی حاضری ہو ڳئی۔ چند منٹ دی خاطر کوشش کرینداں جس انداز اچ بزرگ پڑھدے ہن۔ جی، جی، انشاءاللہ اس سال وی محرم الحرام زوار کفایت حسین کولوں 45، 46 دے درمیان روڈ دے اتے انشاءاللہ میں صبح 9 توں 10 وڄے حاضری ݙیساں۔ تہاݙیاں دعاواں میݙے نال شامل ہویاں تے میں بس جتنا پڑھ گھدے، وقت ٻہوں تھوڑا ہئی، کوشش کرینداں جس انداز اچ بزرگ پڑھدے ہن، اسے انداز اچ، بزرگاں دے انداز اچ ہکو ویݨ پڑھ گھناں۔ کݙاہیں تاں وسدی آئی۔ بسم اللہ۔ آؤ کر۔ جی، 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 سݨا ہے۔ رونا کݙاہیں تاں وسدی آئی علی دی دھی۔ او جݙاں وسدی آئی عباس جئیں تاں نوکر سݙیندے۔ بسم اللہ کرا، او سیدزادہ، آؤ، آؤ، بسم اللہ، لڳے آؤ۔ بسم اللہ۔ جتنا نوکر ہاں، میں نوکر، جتنا آکھو پڑھدا۔ او بسم اللہ۔ کڑی دے وارث ہن، مکان دے وارث ہن سید۔ جی کرن۔ رووݨ والا جݙاں وسدی آئی۔